دفعہ تے میں تساں دے سامݨے اتھے کھوڑے وی پڑھ چکیاں، تے ہݨ ساریاں بندے دی منہ آواز آݨی چاہیدی ہے۔ آپ ہیں، آپ ہیں، آکھسو تے تاں ڳل بݨسی، ورنہ کم ہور لما ہو ڄلسی۔ رونقِ زندگی آپ ہیں، میری ساری خوشی اور میرے دامن میں سارا کی خیرات ہے، کیوں ہو مجھ کو کمی، آپ ہیں، آپ ہیں، کیوں ہو مجھ کو کمی۔ اور خواجۂ خواجگاں، فاتحِ قادیاں۔ نعرۂ حیدری۔ اور خواجۂ خواجگاں، فاتحِ قادیاں، پیر مہرِ علی آپ ہیں، پیر مہرِ علی۔ اور قبلہ شاہ جی حضور، وقت دی کمی دے پیش نظر دو اشعار صرف سیدہ پاک دی بارگاہ دے اندر۔ جو وی آ کے سیداں دے در تے ٻہہ ڳیا، جو وی آ کے سیداں دے در تے ٻہہ ڳیا۔ جیڑھا بندہ پیر سید زرین شاہ صاحب دے دربار تے آوے تے اللہ پاک کتنیاں برکتاں رحمتاں بھیجدا ہے، تے جیڑھا بندہ ڈائریکٹ سیدہ پاک دے در تے جھک ڄلے، اچے آکھو سبحان اللہ۔ کہ جو وی آ کے سیداں دے در تے ٻہہ ڳیا، جو وی آ کے سیداں دے در تے ٻہہ ڳیا، او خالی کاسہ لے کے آیا، بھر کے لے ڳیا۔ جو وی آ کے سیداں دے در تے ٻہہ ڳیا، جو وی آ کے سیداں دے در تے ٻہہ ڳیا۔ اور وارثِ تطہیر زہرا، جان سرور دی، جان سرور دی، والدہ حسنین دی تے شان حیدر دی، شان حیدر دی، او نہیں ٹکدا کدے وی کسے مقام تے۔ جیڑھا ایندے لالاں دے قدماں چ ڈھہہ ڳیا، جیڑھا ایندے لالاں دے قدماں چ ڈھہہ ڳیا۔ اور فاطمہ جس نوں دعا دیوے او خاصے، دیوے او خاصے، دنیا اس نوں آکھدی غازی عباس۔